سورابا ناشناسی مردمانی تیرگواری دو مردم زدک گستگی سال فروری بیگواهی نودربر سہیل بلوچ بازیاب حق و تحریر گوادر راشونانی دستگیری ہلاپا سیشن کوٹا درخواست جم ایشا سرحال منا چاساپ آن لائن محلب بلوچ ایواد بلوچستانہ صوبہ ہفت بجیں جنوری 5 تاریخ روز پشم بیں دلگوش کنے سرجمی حالہ سورابا ناشناسی موٹر سائیکل سوارانی تیرگواریا دو مردم زدک بتا حالانی ردا ناشناسی موٹر سائیکل سواراں سوراب بازارہ تیرگواری کتگو میر محمد وارث سیناریو آئیے ہمراہ الطاف حسین زدک بتا تیرگواریا پد ملزم تتکگو شتگاں زدگی مردم ڈی ایچ کیو اسپتال سورابا دوا و درمان کنگا پد گیشتری علاجہ خزدارہ بڑتگنتش بیگواہیں سہیل بلوچ بازیاب بتا حالانی ردا چا حیدرآباد سندھ بیگواہ بتگیں سہیل بلوچ بازیاب بتا زانک بی بی کی نوتربر سہیل بلوچ گوستگیں سالہ فروری ماہ چا حیدرآباد سندھ بیگواہ بتا گوادرہ حق تو تحریک راشون حسین واڈیلاؤ 25 ہمراہانی دستگیری ہلاپا سیشن کورٹ گوادرہ درخواست جم داتا ڈی پی درخواستہ چیف سیکریٹری تحقیقارانی محکمہ و ضلع انتظامیہ فریق جوڑ کو تگاں تربت بار صدر مہر اللہ گوادرہ دستگیریو پولیس چاپہ ہلافہ آئی کورٹا درخواست جم داتا درخواست دیوک موقف دیما عورتا کہ گوادرہ مردم غیر قانونی گرگو لوگا چاپا چادر و چار دیواری حیالداری نہ بوا گئیں سہ ایم پی او ردا مردم گرگ بوا گیاں آمد گس حکومت و انتظامیہ ایک کارا پیداری درخواست پیروی راہب خان بلیدی کن میٹروپولیٹن کارپوریشن کوئٹہ پگار نہ دے گے ہلاپا زہرشانی کتا میٹروپولیٹن کارپوریشن پیشگاہ انتظامیہ ہلاپا بتگیں زہرشانیہ کارداراں حکومت و انتظامیہ ہلاپا نارو ہو گام جتا زہرشانی کنو کنگشتہ سہ ماہیں آہاں پگارو پشکپت کے زر دیگ نہ بوا گیاں گراں بہائی اے دورہ آپا چنڈی نانا مستحقاں آہاں گشتہ اگا پگار زود دیگ نہ بت گرہ زہرشانی شدتا گیشتر کناؤ ذمہ دار انتظامیہ و حکومت بھی ہائر ایجوکیشن کمیشن چیئرمین ڈاکٹر مختار احمد گشتہ کہ بلوچستان وانگو زانگ انڈیکیٹر گہتر بوا گئیں مالوٹنے کے اسکل بیس وانگو زانگا دیم روی بدیں بلوچستان پبلک سیکٹر یونیورسٹیانی جیڑہاں گیشو گیوار کنگو ہائر ایجوکیشن کمیشن صوبہی چستو ایرانی چارو تپا سے ہاترہ ہائر ایجوکیشن کمیشن چیئرمینہ گوں بلوچستان وانگو زانگ وزیر نصیب اللہ مریو چیف سیکریٹریہ گندو نند کتا ڈاکٹر مختار احمد گشتہ کہ اعلیٰ تعلیم ہاترہ ماوتی جے ڈی پی بس 0.29% خرچ کنی و اے سال ایچ سی اے کل بجٹ 106 اربیں کے سک کم میں ما اسکلڈ بیس تعلیمہ لانچ کنگ لوٹیں اے بابتہ گو مائکروسافٹ معاہدہ ہوں کتا پا بلوچستان نودر برا ملک بازیں یونیورسٹیاں داخلہ میرٹ کم کنگ بتا و اسکالرشپس ہوں داتگاں قلاتہ سارتی زور گیشتر بتا درجہ حرارت -8 سر بتا مردم چا سارتی بازیا لوگا درت نہ کنا بازار ویرانہ آب ٹانکیو پائپ لائنہ بدتا محلو کے گوشگیں کہ آ لوگانی تہاؤں آرام گپ نہ کنا گیسے نام و نشان نے لین سات پا دمان ٹرپنگ بھی و لوڈ شیڈنگ کے وعدو پاس ہوں بازاں گیسو لینے بدل دگے انتظام نیست سوچگی دارو ایل پی گیس قیمت محلو کے 10 رسا ڈن نے زندگی عذاب جوڑ بتا شہر انتظامیہ و حکومت دوئینانی نام نگواہی مردم ہدائے اوستا نشتگا محکمہ موسمیات گشتہ کہ قلاتہ درجہ حرارت 8 سینٹی گریڈ ریکارڈ کنگ بتا نو ملکی و در ملکی حال مارکیٹ و نہادی مالا بند کنگ بباں ہو مردم ہو شپا محلہ بو افساں صوبہ پاد بیاہاں وفاقی حکومت اے فیصلہانی سرا تاجر و مردم عمل نہ کتا کوئٹہ و کراچی آوار ملک گیشترے شہرہ توانائی بچت پالیسی سرا کسا عمل نہ کتا کوئٹہ یکشے وڑا دکان صوبہ پچ بتگاؤں تاجرہ کراچیہ 12 بجوتی دکان پچ کتگاں زانک بی بی کے وفاقی کابینہ دیوانہ فیصلہ کتا کہ سرجم ملکہ شپ 8 رند مارکیٹ و عروسی حال و 10 رند ریسٹورنٹ بند بباں گیشترے شہرانی سوداگر و بیاپاریانی انجمنہ حکومت فیصلہ رد کتا کراچی سوداگراں گشتہ کہ اے وڑے معاشی جاوراں حکومت فیصلہ سر عمل بت نکا
برطانیہ چستویر کنگیں کے پاسداران انقلابہ ناشرکار قرار بداں دومینیم کا ایران زہرشانیہ 516 مردم بیران بودتا میاں استمانی انسانی حقانی گلیا گشتہ ایران بوا کے زہرشانیہ 516 مردم جنک بودتا کہ ایشاں کساں سال زہگو ابتات سالی کماشاں عربی رسانگدرہ نبشتہ ہیں کہ ایران سیکیورٹی فورساں 687 نو دربرانگو 19,000 گیش زہرشانی کنو گپتگو بند کتا برطانیہ رسانگدرہ رپورٹ اتکا کہ برطانیہ ایرانی پاسداران انقلاب ملیشیا ناشرکار گلی قرار دے گا سخت چستوئی رہیں پا اشیا کار بوا گئیں زانکارانی گوشگیں کہ ناشرکار گل قرار دے گا پد پاسداران انقلابہ نزدیکی کنک دیوانہ روگو عوامی جہاں آئیے بیرکو نشان زورگ جرمی زانک بھی ایشا تانوگی حال پا گیشتری حالا بیچارے میں یوٹیوب چینلا یا وزٹ بکنے میں ویب سائٹ www.asaponline.com نو منا محلہ بلوچہ بدہ اجازت شمیروچ ایمنو تاہیر باتا